انا مع ضيف شرف كبير اللي هو اوا دي دي جي، فنان سنغالي ملتزم. لاول مره انا نغني في تالا وهو يغني في تونس وفي تالا، معناها شرف كبير برشا. والمهرجان اللي استضافنا مهرجان السينما مشكور برشا محمد شلوف اللي اتاح لنا الفرصه هذه، وان شاء الله تتكرر برشا مرات الفرصه هذه، وان شاء الله يا ربي نكون عند حسن الظن. الكليب الجديد نتاع ديكاج كان تحكي لنا عليه شوي. الكليب الجديد نتاع ديكاج هو احنا في السنغال صورنا كليب وقتي حتى لين يكمل، لانه اودي كان يتمنى يجي لتونس ويصور الكليب في تونس، وربي حقق له امنيته وجا لتونس وصورنا مع اهل تالا. خذينا برشا سيكونسات مع اهل تالا، صورنا معاهم الكليب هذايا، وان شاء الله في خلال شهر شهر ونص كي يكون حاضر الكليب. Donc bonjour, moi c'est Didier Awadi, je viens du Sénégal. Je suis rappeur et je suis très heureux d'être à Tela pour ce grand festival. Et pour moi c'est une grande expérience, c'est la première fois que je viens en Tunisie. Et pour moi il était important de venir à Tela, qui est une ville où toutes les révolutions commencent. Donc je m'inspire de la révolution tunisienne et je suis admirateur de ce que les jeunes ont fait ici. Ils ont arraché leur liberté, même si on a vu des impacts de balles, même si on a vu des hommages aux morts partout, mais la liberté a été conquise. Donc pour moi, ça c'est un exemple de volonté populaire. Merci. وتم العطرب بلا مضروب تالا هي باسيفيك، تبقى ليها باسيفيك. حتى ديدي عوادي قال احسن ليلة معناتها عداها ما بين كارتاج وحامات وتالا، سي بيان باسي، اي جو تري كونتون. فوالا.